مسات خیر ہے، کیوں ذلیل تھیا ودیں وت؟ اے کیا ہے؟ ہتھ کیا چائی ٻیٹھیں؟ اے مسات تھیلا ہے سکول والا۔ خیر ہے وت؟ ویسے جا پیاں تے پڑھدا وداں۔ اچھا۔ تیݙے سکول کوں تاں بھا لڳ ڳئی، اللہ دا بندہ، سارے چھوہر خوش تھئے ودن، توں ہی خوش تھی، تیکوں کیا ضرورت ہے ٹینشن گھنݨ دی؟ وے مسات، او تاں پاڳل ہن۔ کیویں؟ او وت کیویں؟ او سکول کوں لڳے بھا، چس تاں نہ آئی۔ اچھا۔ استاد ودن۔ ہاں، اے ڳالھ ہی تیݙی صحیح ہے۔ مسات، پچھلی ویڈیو وچ دوست کمنٹس کیتی پئے ہن کہ مسات کولوں پچھ تونسہ کیوں مشہور ہے؟ مسات، تونسہ تاں اپݨے کرتوتیاں کولوں مشہور ہے۔ اچھا۔ اتھاں میݙا اپݨا گھر تاں کائیں نہیں۔ ٹھیک ہے۔ ولا تیکوں میں حال ݙیواں۔ میݙا ہک دوست ویندا پیا تونسہ شریف۔ اچھا۔ میں اوں کولوں پچھیا، کتھاں ویندا پیا؟ کہ جی تونسہ شریف ویندا پیا۔ اچھا۔ جیرلے ول آئے، میں پچھیا، کتھاں ڳیا ہیں؟ کہ جی تونسے مونسے ڳیا میں۔ نہ بھائی۔ جا۔ ہاں، واقعی کرتوت ہی صحیح کائنی۔ کجھ دوست کمنٹس کیتی پئے ہن، مسات کولوں پچھ، ساݙا یار ساکوں چھوڑ ڳئے، بے وفائی کر ڳئے، اوندے بارے تیݙا کیا خیال ہے؟ مسات، نال جیڑھا ودے اوندا نوکر ہوں۔ اچھا۔ جیڑھا چھوڑ ڳئے، تاں تے اوندی بھل ونڄ۔ صحیح، صحیح۔ اچھا۔ جا۔ باقی دوستو، ٹینشن نہیں کرݨی۔ اچھا۔ رناں ویاوݨ کولوں کھڑ نہیں ڳیاں۔ اللہ ٻیا ݙیسی۔ واہ بھائی واہ، ہاں، اے ڳالھ تیݙی صحیح ہے مسات۔ سݨ گھدے وے دوستو۔ جی۔ مسات آہدے ٹینشن نہیں گھنݨی بالکل وی کہیں قسم دی۔ مسات، میں سݨیا ݙاند جھلی پئیں، ݙسیا نوی بابا، ہے افسوس۔ مسات، تیکوں پتہ کائے نہیں؟ کائے نہ، میکوں کتھاں پتہ ہے؟ مسات، روٹی پاݨی کھا تے جھلی پیاں۔ واہ بھائی واہ، اچھا۔ اے ہمسائے مال چھکندن، سنگوا منگوا کروینداں۔ واہ بھائی واہ۔ یا توں کیا سمجھیندیں، لکھیں دا کاروبار ہے میݙا۔ ہاں مسات، تیݙی ڳالھ صحیح ہے۔ مسات، شاہد موٹر سائیکل گھن آئے، تیکوں کجھ کھوائیسی؟ مسات، میکوں آہدا رہ کے دعا منگ۔ اچھا۔ اللہ چنڳے ستھرے پیسے ݙے تے موٹر سائیکل گھناں تے تیکوں مٹھائی کھویساں۔ اچھا۔ موٹر سائیکل گھن تے ول ٻیٹھے، اݙے چوٹی بالا ونڄ ٻیٹھے۔ اچھا۔ میں بھالا جھلی ٻیٹھاں۔ اچھا۔ شاہد خان، توں میݙی ویڈیو ݙیہدا ٻیٹھیں۔ ولی کائنویں تے خالی کائنویں۔ اللہ خیر کرے، اکھیں ݙے سڳدے تے اکھیں کڈھ سڳدے۔